بہتر و افضل تریں۔ روچگ ارکان اسلام ءِ توکا یک بنیادی رکنے کہ آئی ءِ فرضیت قرآن، سنت، اجماع امت، عقل و درایت ءَ چہ ثابت انت۔ اگر یک مردمے رمضان المبارک ءِ روچگ ءِ منکر ببیتیں تو آ کافر گوشگ بیت انت۔ چریشی ءَ چہ رند ہجرت ءِ دومی سال جنگ بدر ءَ چہ ساری روچگ فرض کنگ بوت انت۔ یک قولے ءِ مطابق ءَ، دومی قول ءِ مطابق ءَ دومی سال ماہ شعبان ءَ فرض کنگ بوت انت۔ چریشی ءَ چہ رند درساں چہ پیشتر روچگ ءِ نیت و بصوم غد نویت من شہر رمضان۔ بہتر اش انت کہ صبح صادق ءَ چہ ساری روچگ ءِ نیت کنگ بہ بیت۔ آ روچگ ءِ نیت ءِ چہ زبان ءَ عربی الفاظانی کشگ ضرورت و المی نہ انت۔ اگر یک مردمے زبان ءَ چہ الفاظاں بگوشی عربی ءِ گوما تو بہتر و افضل تر انت۔ اور ہمے پیما رمضان ءِ روچگ ءِ نیت کنگ چہ وہد و چہ ساعت و ٹیم ءَ ضروری اور المی انت۔ رمضان ءِ روچگ ءِ نیت اگر یک مردمے شپا بکنت تب بھی آئی ءِ نیت بیت۔ اگر یک مردمے شپا نیت مکنت، داں صحب بیت تو صحب ءِ سرا نیت بکنت تب بھی آئی ءِ نیت کنگ بیت۔ اگر یک مردمے صحب ءِ سرا پر بھی نیت مکنت تو نصف النہار ءَ چہ رند وہدے کہ نیت بکنت، مطلب دوپہر ءِ وہد ببیتیں اور گھنٹہ بگوزیتیں تو اے وہدا وہدے کہ روچگ ءِ نیت ءَ بکنتیں تو آئی ءِ نیت معتبر کنگ نہ بیتیں۔ اور ہمے پیما رمضان المبارک ءِ ماہا اگر یک مردمے بزوریت رمضان ءِ روچگانی جاگہا نفلی یا کہ دگہ روچگے نیت بکنتیں تو آ نفلی روچگ گوشگ نہ بنتیں، سمجھگ نہ بنتیں، بلکہ رمضان ءِ جندے روچگ سمجھگ بنتیں۔ اور ہمے پیما اگر یک مردمے رمضان المبارک ءِ ماہا یکدم بیمار انت اور ہنچی بیمار انت کہ دیما صحیح سلامت بوگ ءِ امکان نیست انت، گڑا اے وڑیں مردم ءَ لوٹی کہ وتی روچگ ءِ فدیہ ءَ ادا بکنت۔ روچگ ءِ فدیہ صدقۃ الفطر ءِ مقدار انت۔ صدقۃ الفطر ءِ مقدار بازار ءَ چہ گلہ ءِ نہاد و قیمت ءَ جست کنگ بہ بیت۔ اگر 100 روپیہ یا کہ 150 یا کہ 200، تو ہمیچو فدیہ ہر روچگ ءِ بدلہ ءَ دیگ بہ بیت غریباناں۔ اور ہمے پیما اگر یک مردمے بیمار انت اور ہنچی بیمارے کہ آ ہنچی غریبے کہ آئی ءِ کرا صرف ہمیچو ہستیں کہ صرف وتی خورد و نوشا کت کن، باقی فدیہ ءِ گنجائش نیست انت، تو شریعت گوشی آ مردم توبہ و استغفار بوانی، آئی واسطہ بہتریں۔ اور دل ءِ توکا اے ارادہ بداری کہ اگر من باندا مطلب گنجائش بوت تو من فدیہ ءَ وتی ادا کئیں۔ اور بہتر اش انت کہ فدیہ رمضان مبارک ءِ جندے ماہا دیگ بہ بنت۔ اگر یک مردمے دستا رمضان ماہا ادا کنگ نہ بوتا تو رندا بھی ادا کت کنت۔ اور فدیہ وتی جندے چک، نماسگ، کڑاسگاں دیگ جائز نہ انت۔ اور ایشی ءَ چہ رند ہمے پیما اگر یک مردمے صحیح سلامت انت، تندرست انت، بغیر عذرا وتی روچگا بپروشیت، گڑا اے وڑیں مردم ءِ سرا قضا اور کفارہ دوئیں است و واجب بیت انت۔ کفارہ اش انت کہ 2 ماہ لگاتار پے در پے روچگ بداری، اگر درمیان ءَ کجام بھی یلس داتاں روچگ تو از سر نو روچگا شروع بکن۔ اگر اے وڑیں مردمے توکا طاقت و استطاعت نیست انت کہ روچگ بداری 2 ماہ پے در پے، گڑا آئی ءَ لوٹی کہ ہر دو ٹیمبا ہر ہما ورگ، ہر دو ٹیمبا 60 مسکین ءَ ہر ہما ورگ ءَ بوارینیت کہ آئی ءِ جند وارت انت۔ اگر آئی ءَ وتی جندے ہلک و دمگ ءَ 60 مسکین مطلب پٹت نہ کن، مشکل انت، جمع کت نہ کن، تو گڑا ہمے 60 مسکینانی ورگ ءِ دو ٹیمبے ہر رقم ءَ بزور یک دینی مدرسہ ءِ توکا جمع بکنت انت۔ اور ہمے پیما اگر یک مردمے روچگ ءِ حالت ءِ توکا ڈرپ بجنت یا کہ سوچن بجنت تو ایشی ءِ وجہ چہ روچگ ءِ توکا ہچ فرق نیت۔ اور ہمے پیما روچگ ءِ حالت ءِ توکا یک مردمے روچگیں تیل، سرمہ، خوشبو استعمال بکن تو آئی ءِ واسطہ اے چیزانی استعمال کنگ روچگ ءِ حالت ءِ توکا جائز انت، ہچ روچگ ءِ توکا فرق نیت۔ اور ہمے پیما یک مردمے روچگ ءِ حالت ءِ توکا وتی لوگ ءِ گوما ہم بستری بکن، گڑا اے صورت ءَ آئی ءِ سرا، دوئینانی مرد و جنانی سرا جو کہ استیں قضا اور کفارہ روچگ ءِ کیتی لازم بیت۔ کفارہ ہما انت کہ ساری ءَ گوشگ بوت۔ اگر یک مردمے ہمے حالت ءَ وتی روچگ ءِ حالت ءِ توکا وتی لوگ ءِ گوما بوس و کنار بکنتیں، مطلب بوس و کنار بکنتیں تو روچگ ءِ حالت ءِ توکا بوس و کنار آئی ءِ واسطہ مکروہ انت۔ اور ہمے پیما اگر یک جنی آدمی آئی ءِ حیض اتکگا، مطلب ماہواری ءِ کون اتکگا، تو یا کہ نفاس یا کہ چکے سرے کفگے کون اتکاں، گڑا اے وڑیں مردما، جنی آدما لوٹی کہ روچگ مداریتی، مطلب خود بخود آئی واسطہ روچگ دارگ، یعنی آ روچگ پروشیتی، آ روچگ دارگ آئی واسطہ جائز نہ بیتی۔ اور پدا رندا وتی قضاہاں روچگے بداریتی۔ اور ہمے پیما یک مردمے روچگے حالت توکا زبان چا نارشت یا دگہ سبزی گرادگے توکا للکاتی تاماں بچاریت ورگانی، تو عام حالتا اے وڑ کنگ مکروہ انت۔ اگر یک مردمے چاری کہ منی مرد، یک جنیں آدمے چاری کہ منی مرد تندیں مردے یا کہ لوگے مردم ترند انت منی سرا، نارشت ہراب بہ تو منی سرا کوکار کناں، تو شریعت آئی واسطہ گنجائش کشی، کمو تامے بچاری للکے سرا اور پدا تکاں بریچیتی۔ اور ہمے پیما یک مردمے روچگے حالت توکا وتی دپا چہ وتی ننکی تپلے ورگاں بجاہی، تو عام حالتا اے وڑ کنگ مکروہ انت۔ اگر جنیں آدم چاریت وتی کسانیں چکے ہما ورگ جاہگ لوٹاں، آئی دیگ لوٹاں، دے کسانیں چک آئی کرا نیست کہ آئی چکے ورگ بجاہیت بدنت، تو اے صورتا آ جنیں آدمے واسطہ آئی چکے ورگ و جاہگے دیگ جو کہ استیں شریعت گنجائش کشی، مطلب کت کنت۔ اور ہمے پیما یک مردمے روچگے حالت توکا وتی جسمے کوناں بکشی، دومی مردمے واسطہ دومی مردمے بدنتیں، تو آئی وجہ چہ روچگے توکا ہچ فرق نیتیں، روچگ نہ پرشیتیں۔ اگر یک مردمے اے خوف ایں، اگر ما کون خشے دومی مردم دا، تو ما کمزور بی، منی روچگے توکا اثرات کیتی، تو اے صورتا آئی واسطہ کونے کشگ مکروہ ایں۔ اور ہمے پیما یک مردمے وتی زبانا چی تکاں بداری، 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 بار بار جمع بکن اور بوارت یکدم، تو اے وڑیں حرکت کنگ روچگے توکا مکروہ انت آ مردمے واسطہ۔ اور ہمے پیما اگر یک مردمے روچگے حالت توکا ٹوتھ پیسٹ، کولگیٹ استعمال بکن، تو چریشی چی روچگ مکروہ بیتی آئیے۔ اگر کولگیٹ یا کہ ٹوتھ پیسٹ ہما گج استاں، زبان حلقا شتاں، چریشی چی روچگ فاسد بیتی، مطلب روچگ پرشیتی۔ اور ہمے پیما یک مردمے روچگے حالت توکا بشانیست، ویسے شانگ دو قسم صورتاں استاں، لیکن خاص طور پر دو شانگ انچشاں کہ آئی وجہ چے روچگ پرشیتی۔ اول اش انت کہ قصداً پریں زبانا بشانیت، خواہ ڈنا شانگا بریچیت یا کہ زبانا ببارتیں، تو اشی ای صورتا یعنی ہما روچگ پرشیتی۔ دومی اش انت کہ بے اختیاری زبانا پوری گوما شانگ اتکاں اور آئیا قصداً شانگ دپا کتاں۔ اگر چش چنائے برابرا شانگ ببنتیں، گڑا ای دوئیں صورتاں آ روچگ آئیے پرشیتی۔ چریشی چی رند اگر یک مردمے بے حال یکدم ہچ ہوشا نہ، مطلب بے حال رمضان، آئیے ذہنا نیست کہ رمضان، آ روچگ حالت توکا ہیں، جمع بکنتی یا کہ ورگ و نوشگ بکنتی، پدا تو آئیے روچگ نہ پرشیت، و اگر نہ قصداً ای وڑ بکنتی، گڑا آ مردمے روچگ پرشیتی۔ اور ہمے پیما یک مردمے مسافریں چہ روچگا آئیا، مسافری حالت توکا ہیں، چہ روچگا آئیا باز تکلیف و اذیت ملیتی، گڑا شریعت آئیے واسطہ ہما ورگ و نوشگے گنجائش کشیتی کہ آئی اجازت دنتی، پدا رندا جو کہ استیں وتی سفرا کنتی، رندا آ روچگانی قضاہاں بداری۔ اور ہمے پیما جو کہ استیں